السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ والی ہک افسوسناک ویڈیو دے نال۔ سارے وسیب دے وچ جیڑھے سارے نوجوان ہن، ساݙی سمجھ توں بالاتر ہن۔ میں بارہا ویڈیوز بݨینداں، بارہا میں سمجھاوݨ دی نوجواناں کوں کوشش کرینداں، لیکن جیڑھلے اے ݙیہدے ہیں بے گناہ نوجوان جیڑھے موت دیاں وادیاں چ اتردے ویندن، بڑا ارمان لڳدا ہے۔ تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ ساݙے سرائیکی بیلٹ دے ݙو نوجوان پولیس مقابلے دے وچ ہلاک تھی ڳئے۔ پہلا نوجوان جیڑھا ہلاک تھیے، اصغر جڑ، ضلع ڈیرہ غازی خان دا، جیندے وچ آہدے پئے ہن کہ او ٻہوں سارے مقدمات دے وچ انوالو ہئی۔ جیڑھی او اوندی اپݨا جیڑھے الزامات لائے نے ایف آئی آراں دی، 11 ایف آئی آراں دی کاپی پولیس آلاں شو کیتی ہے سوشل میڈیا دے اتے۔ ٹک ٹاک تے ݙیکھو اس کوں، بندے کوں تاں ہر ٹائم پوزے، دھمکیاں۔ اے ہݨ جیڑھی اس آخری دی ویڈیو ہے، کوئی احمد ناں دا بندہ ہے، جیندے وچ اے اس کوں دھمکیاں ݙیندا بیٹھا ہے، وارننگ ݙیندا بیٹھا ہے کہ ایف I R جیڑھی کرائی ختم کرا، راضی نامہ کرا، تیݙے کول ہک ݙیہاڑ the time ہے۔ تو دوستو، پہلا سوال جیڑھا میݙا بݨدا ہے، جیڑھا میں اپݨے ذہن دے مطابق ویڈیو بݨانا، اپݨے ذہن دے مطابق میں تجزیہ کرنا، اے جیڑھے سارے نوجوان ہن، اے پوزے ݙیندن۔ میکوں صرف ہک ڳالھ دی سمجھ نہیں آندی پئی، پوزے ݙیوݨا یا دھمکی ݙیوݨا، کیا ایندی سزا موت ہے؟ اس جرم دے اتے سزائے موت بݨدی ہے؟ نہیں بݨدی دوستو۔ اس کوں وارننگ ہی تاں ݙیوݨی چاہیدی ہئی۔ باقی اگر اس تے مقدمات ہن تاں اس دا ٹرائل کرݨا چاہیدا ہے۔ سارا جیڑھا ہے، جیڑھا لیگل پراسیس ہے، اس کوں پورا کرݨا چاہیدا ہے۔ بہرحال، اتھاں ہک چیز دوستو میں لازمی آکھساں کہ سارا قصور اساں آکھوں نا اداراں دا ہے، اداراں دا وی نہیں۔ ہݨ میں سوشل میڈیا تے آواں، میں اگر روزانہ دھمکیاں ݙیواں، ہک کوں دھمکیاں ݙیواں، ٻئے کوں دھمکیاں ݙیواں، سارا جیڑھا ہے سوشل میڈیا ایندی مانیٹرنگ تھیندی پئی ہوندی ہے۔ جیڑھی اساں ویڈیو بݨیندے ہیں، ایندی مانیٹرنگ تھیندی ہے۔ اساݙے جیڑھے الفاظ ہن، ایندا جیڑھا چناؤ ساکوں کرݨا پوندا ہے، اس حساب نال کرݨا پوندا ہے کہ اے اساں ساݙے الفاظ قانون دی گرفت وچ نہ آون۔ اگر میں ہݨ روزانہ دھمکیاں ݙیواں بیٹھا، ڳالھیں کڈھاں بیٹھا، مندے کڈھاں بیٹھا، تاں ریاست کوئی اندھی نہیں۔ جیڑھے سارے ادارے ہن، جیڑھے انہاں دی ذمہ واری ہے کہ اے ریاست دے وچ امن و امان قائم رکھن۔ اے جیڑھے سوشل میڈیا دے اتے اے دھمکیاں آلیاں ویڈیو آندین، پنگے پوزے آلیاں ویڈیو آندین، میں مار ݙیساں، میں یہ کر ݙیساں، میں وہ کر ݙیساں، تاں اداراں دے اتے اتوں بڑا پریشر ہوندا ہے کہ یار، تہاݙے علاقے دے وچ اے اے ایکٹیویٹی تھیندی پئی ہے، کیوں تھیندی پئی ہے؟ اس کوں ختم کرو، اس دا سد باب کرو۔ تاں اداراں لازمی ڳالھ ہے، حرکت وچ آوݨا ہے۔ میں ہݨ سوشل میڈیا تے جو روزانہ دھمکیاں ݙیواں بیٹھا، تاں کیا خیال ہے بھئی ادارے خاموش رہسن؟ کݙاہیں وی نہ رہسن۔ اے انہاں دی ذمہ داری ہے اداراں دی کہ ملک دے وچ، ریاست دے وچ امن و امان قائم رکھݨا، جرائم پیشہ لوگاں دی بیخ کنی کرݨا۔ ہݨ اس کوں اڳے وڳدا پولیس نپا ہئی، اپݨی ویڈیو دے وچ خود ݙسیندے کہ میکوں مری دے وچ اڳے پولیس نے نپ گھدا ہے۔ ایک کجھ ݙیہاڑے پہلے اس ہک بندہ اغوا کیتے نورانی کلاتھ ہاؤس توں۔ اس دی والدہ جیڑھا ہے نا جھولیاں چا چا کے بد دعائیں کریندی بیٹھی ہے کہ شالا لازے آلی پووی۔ تاں ماء دیاں دعاواں تاں عرش تک پہنچدیاں۔ تے ہݨ اساں آکھوں کہ اصغر جٹ تاں بالکل بے گناہ ہئی تے فرشتہ ہئی، تے اے ڳالھ وی تاں کونی۔ تساں سوشل میڈیا تے اس the account check کرو چا، تہاکوں پتہ لڳ ویسی کہ اے کتنا ہک شریف ہئی تے کتنا کی ہئی۔ کجھ وی ہے، بھاویں او جے جئیں، ہݨ اللہ پاک دے حضور پیش تھی ڳئے۔ اللہ پاک اس دی مغفرت فرماوے، اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ ایݙا سوہݨا جوان لڳا ڳیا، جیندا ساکوں وی ارمان ہے۔ ایندے آخر ٻچے وی ہوسن، بھیݨیں بھرا وی ہوسن۔ تاں بھری جوانی دے وچ ایویں سمجھو بھئی دنیا توں چلا ڳیا، صرف پنگے پوزے دے وچ چلا ڳیا۔ جیڑھا اساں پنگا پوز لیندے تاں پوری دنیا ݙیہدی ہے، صرف مخالف نہیں ݙیہدا۔ ٻئے جیڑھے سارے ہوندن کرم فرما، او جیڑھے کمنٹس کریندن، جیڑھا اے دھمکیاں ݙیندا ٻیٹھا ہوندا ہے، پوزے ݙیندا ٻیٹھا ہوندا ہے، جیڑھے او لائک ݙیندے تے کمنٹس پڑھدن تاں حوصلہ ودھ ویندا ہے۔ او آہدے یار جیڑھا نا میݙی ویڈیو کوں تاں لوکاں بڑا پسند کیتا ہے، ہݨ تھوڑا جتنا جیڑھا نا کنٹینٹ کوں مزید سخت کرݨ چا، او اس توں ولا ودھ کے ویڈیو بݨیندا ہے۔ حالانکہ میں اڳے وی بݨیندا رہندا ویڈیوز، میں اڳے وی آہدا رہندا سوشل میڈیا دا مثبت استعمال کرو، منفی استعمال کݙاں وی نہ کرو، جیڑھا کہ ساکوں اتنا نقصان ݙیوے، اساں زندگی توں ہی ہتھ دھو ٻہوں۔ تاں ساکوں آپ کوں وی احتیاط کرݨی چاہیدی ہے۔ جیڑھے اے سوشل میڈیا تے ایندے رشتہ دار، گھر والے، آخر ٻئے وی تاں ݙیہدے ہوسن۔ انہاں وی تاں پتہ نہیں اس کوں بارہا منع کیتا ہوسی کہ یار توں مہربانی کر، اساں ہݨ آکھوں جی گھر والاں دا قصور ہے، گھر والے تے منع کے، کوئی کون آہدے کہ یار میرے ٻچہ جیڑھا نا بھئی اس حد تک لڳا ونڄے، کوئی وی نہیں چاہندا۔ تے بہرحال جو تھئے غلط تھئے۔ اس توں علاوہ تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ کل جھنگ دے وچ ہک ٻیا وقوعہ تھئے۔ او وی پولیس آلاں ریڈ کیتا ہے۔ ہک ہئی فیضو ناں دا بندہ، فیضو رماݨا، پولیس کوں مطلوب ہئی، اوندا دیرہ ہئی۔ اتھاں راتی پولیس ونڄ چھاپا ماریا، تقریباً آہدے پئن کوئی 3 دے قریب۔ نال ہک رقبہ، 56 ایکڑ رقبہ، او ہک جان محمد عرف جانو، جانی نون جیڑھا نا، او ٹھیکے تے گھدا ہویا ہے۔ 56 ایکڑ، اے اوندا بھائی امین پوری تفصیل اس ݙسی ہے کہ اساں او رقبہ وہیندے ہاسے، ٹھیکے تے گھدا ہویا ہے، تے ہݨ او اتھاں او راتیں ٹریکٹر چلا کے تے کاشت کریندا ودا ہے۔ اے جیڑھلے فیضو رماݨے دے دیرے دے اتے پولیس آلا چھاپا مارے تے بندے انتے انتے بھڄن، فائرنگ تھئی ہے، تاں اے وی بھڄے کہ میں اپݨی جان بچاواں، پتہ نہیں ڈاکو ہن، کون ہن، کون نہیں، رات the time ہے۔ تاں اس کوں پہلی گولی لت اچ لڳی تے وت اس کوں اتھاں دل دے وچ لڳی۔ ہسپتال گھن ڳئے، ڈیتھ تھی ڳئی ہے۔ تے اتھاں فیض الرحمن ہوݨی دے ترے بندے گرفتار اتھاں ہن۔ تے اس کوں جیڑھا ہے جانی کوں، نون کوں ڈاکو ڈکلیئر کیتا ڳئے۔ اوندے ورثا کل جھنگ ہسپتال دے اڳوں کل احتجاج وی کریندے ودے ہن۔ انہاں دا ہک مطالبہ ہئی کہ ساݙا نوجوان بالکل بے گناہ ہے۔ ساݙے نوجوان دے تے کوئی ایف I R کونی، ساݙے نوجوان تے تھاݨے دے وچ حتیٰ کہ کوئی درخواست تک کونی۔ ساݙے علاقے دے وچ پچھ گھنو، ساݙے نوجوان کہیں نال کݙاں کوئی زیادتی نہیں کیتی، کہیں نال لڑائی بھڑائی نہیں کیتی۔ ہک شریف انسان ہئی، جیڑھا اپݨا رقبہ ٹھیکے تے چا کے تے اوندی کاشتکاری کریندا ودا ہئی۔ تے اس کوں خواہ مخواہ پولیس آلاں پولیس مقابلے دے وچ مار ݙتے۔ بھئی اس دی کوئی ساکوں ݙکھاون تاں سہی نا، بھئی ایندی جیڑھی، اگر کوئی جرائم پیشہ عناصر نال ایندا تعلق واسطہ ہئی یا کوئی اگر جرائم دی دنیا دے وچ اے انوالو ہئی، تو او آہدن سب ثبوت ݙتا ونڄے نے، ثبوت ݙیو، اساں جو ݙنڈ ہوسی او بھرݨ واسطے تیار ہیں۔ لیکن جیڑھا نا ایندی شفاف تحقیقات کیتی ونڄے کہ ساݙا نوجوان بالکل بے گناہ ہے، جیکوں مارا ڳئے۔ اور اے چکوال دے وچ وی تساں ݙٹھا ہوسی، ہک سانحہ تھئے، او جیڑھے ٻاہر the family I ودی ہے۔ سی سی ڈی آلا ڈاکو سمجھ کے فائر کیتن۔ انہاں دی ہک ٻچی شہید تھی ڳئی ہے۔ او بندہ آپ وی زخمی ہے، اوندا ہک بیٹا وی زخمی ہے۔ تے او وی تحقیقات دا مطالبہ کریندے پئن۔ تاں کجھ ساݙے اداراں کوں وی سوچݨا چاہیدا ہے کہ اساں اس حد تک نہ لڳے ونڄوں کہ عوام ساݙے کول پریشان تھی ونڄے، عوام ساݙے کول بدظن تھی ونڄے، عوام جھولیاں چا کے نہ پٹے ودے۔ تاں دوستو، کجھ ساݙا وی کردار ہووݨا چاہیدا ہے نا، کجھ ساکوں وی تاں سوچݨا چاہیدا ہے۔ ہݨ اس کار والے دا قصور تاں کون ہے جیڑھا ٻاہروں آیا ودا ہے، جیندی بیٹی کوں شہید کیتا ڳئے۔ او تاں جیڑھے ڈاکو لٹݨ آئن تاں اوں تاں اپݨی گݙی بھڄائی ہے، لیکن انہاں آکھیا جی ساݙے کانسٹیبل کول غلطی تھئی ہے۔ تے مالک آہدے بھئی گݙی دی تساں حالت ݙیکھو، ترے پاسوں جیڑھا ہے نا گݙی دے اتے فائرنگ تھئی ہے۔ ہݨ ہک بندہ ترے پاسوں تاں فائر نہیں کر سڳدا۔ تے باقی اے جیڑھا اصغر جٹ ہئی، اللہ پاک ایندی مغفرت فرماوے۔ اساں تاں صرف دعا کر سڳدے ہیں۔ جیڑھے ساݙے اے بھٹکے ہوئے نوجوان ہن، اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ تے ساݙے جیڑھے ادارے ہن، حسب معمول، حسب روایت، ہکا ڳالھ آہدن کہ اپݨے ساتھیاں دی فائرنگ نال ہلاک تھی ڳئے۔ تاں اصغر جٹ دا بڑا ارمان لڳا ہے تے اس جانی دا وی بڑا ارمان لڳا ہے۔ ݙو سوہݨے نوجوان اس دنیا توں چلے ڳئے۔ اللہ پاک انہاں دی مغفرت فرماوے، اللہ پاک انہاں دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ یقین کرو بھئی، انتہائی افسوس لڳدا ہے جیڑھے اساں اپݨے وسیب دے وچ ایجھے نوجواناں کوں اتنا جلدی جلدی اس دنیا توں ویندا ݙیہدے پئے ہیں۔ سوشل میڈیا دا مثبت استعمال کرو بھائی جان، مثبت استعمال کرو، ایندا منفی استعمال نہ کرو۔ ہݨ میں ویڈیو بݨاواں نا، میں پیا دھمکی ݙیندا پیاں مخالف کوں، میݙے ذہن وچ ہوسی بھئی مخالف کوں میں جیڑھا نا دھمکی ݙے ݙتی ہے، لیکن او ہک مخالف کوں نہیں ویندی، پوری دنیا تے ویندی ہے، پوری دنیا کوں ݙیندی ہے، ادارے ݙیندن۔ اس توں بعد ملک دی بدنامی تھیندی ہے۔ جیڑھے شہر دے وچ اساں ٻیٹھے ہیں، اوں شہر دی بدنامی تھیندی ہے۔ لوک آہدن، یار، فلاں شہر دے جیڑھے بندے نا، اے جرائم پیشہ لوک ہن، اے لڑاکے بھڑاکے لوک ہن، اے قتل و غارت کرݨ دے ماہر لوک ہن۔ اساں اپݨے وسیب دے نقصان کریندے پئے ہیں، اپݨے ملک دے نقصان کریندے پئے ہیں، تے اپݨی جان دے نقصان کریندے پئے ہیں، اپݨے خاندان واسطے وی پریشانیاں تے مشکلات دا سبب بݨدے ویندے ہیں۔ کیا ساکوں ایویں کرݨا چاہیدا ہے؟ ساکوں وی تاں مثبت استعمال کرݨا چاہیدا، منفی استعمال تاں نہیں کرݨا چاہیدا۔ اگر کہیں کوں کوئی تکلیف ہے، کہیں کوں میݙا کوئی اگر مخالف ہے، میکوں تکلیف ہے، میں چار بندے کٹھے کراں، میں یار میݙا فلاݨے نال مسئلہ ہے، مہربانی کرو میݙا مسئلے دا حل کڈھو۔ تاں وسیب دے جیڑھے چار بندے کٹھے تھیندن، او کوئی نہ کوئی حل کڈھ گھندن۔ اوندا اے حل نہیں کہ تساں دھمکیاں ݙیو، اسلحہ چا کے اوندے سر تے پہنچ ونڄو۔ اشتہاری بندہ سکون دا ٹکر نہیں کھا سڳدا، ہک جاہ تے ٻہہ نہیں سڳدا، او راتی سکون نال سم نہیں سڳدا، جاڳ کے پہرا ݙیندا رہسی، کہیں شادی غمی دے وچ او نہیں ونڄ سڳدا۔ نپا ویساں، مخالف مار ݙیسن۔ یقین کرو، اجیرن تھی ویندی اوندی زندگی، کہیں پاسے دا نہیں رہندا۔ 24 گھنٹے موت دا خوف اوندے تے مسلط رہندا ہے۔ ساری نوجواناں کول گزارش ہے، مہربانی کرو، سوشل میڈیا دا مثبت استعمال کرو۔ اے پنگے پوزے ٻہوں سارے ساݙے وسیب دے جواناں کوں نڳل ڳئے۔ مزید جیڑھا ہے نا، مہربانی ہووے دوستو، تاں اے پنگے پوزے توں باز آ ونڄو۔ کیا فائدہ اس پنگے پوزے دا جیڑھا ایویں منٹاں سیکنڈاں دے وچ زندگی لڳی ونڄے۔ عید دا ݙیہاڑ یقین کرو، میݙے وسیب دے بڑے ݙو سوہݨے جوان دنیا توں ڳئے۔ میکوں اڄ تک انہاں دا دلی طور تے ارمان ہے۔ انہاں دے والدین کوں کتنا ارمان ہوسی۔ یقین کرو، جیڑھلے اے چیز سوچیندے ہیں، ݙیہدے ہیں، بڑا ارمان لڳدا ہے یار، ساݙے اپݨے ٻچے جوان ہن۔ اس کوں روکݨا چاہیدا ہے۔ اساں ہݨ آکھوں کہ نہیں جی، او تاں دیرے غازی خان اے وقوع تھی، اے وقوع تاں جھنگ تھی۔ بھائی جان، جھنگ والے وقوعے یا دیرے غازی خان والے وقوعے کوں ساݙے بوہے تک آندے دیر نہیں لڳدی۔ مہربانی کرو، مثبت کنٹینٹ بݨاؤ۔ دنیا تے تھوڑے کنٹینٹ ہن۔ اے پٹرول مہنگا ہے، اس تے کنٹینٹ بݨاؤ، اس تے ڳالھ کرو۔ جیڑھے اے مہنگائی دا طوفان ہے، ایندے تے ڳالھ کرو، ویڈیو بݨاؤ۔ بھئی یار، مہنگائی ہے، اس تے ڳالھ کرو نا۔ لیکن اے جے کنٹینٹ جیڑھا نا، ساݙے اڳوں نوجوان ݙیہدے نہیں۔ یقین کرو، ہک اخلاق توں گرا ہویا کنٹینٹ ہووے، ساݙی عوام اس کوں ٻہوں ݙیہدی ہے، ٻہوں ݙیہدی ہے۔ تے بس جیڑھا کوئی جرائم دے اتے بݨا ہووے، اس کوں عوام ٻہوں ݙیہدی ہے۔ مثبت کنٹینٹ عوام کوں وی تاں ݙیکھݨے چاہیدن۔ ہݨ ساݙے ویوز کیوں گھٹ آندن؟ اساں سدھیاں ڳالھیں کریندے ہیں، نصیحت دی ڳالھ کریندے ہیں۔ ساݙے ویوز کیوں گھٹ ہن؟ اسے واسطے کہ ڈیسنٹ لوک، اچھے پڑھے لکھے لوک ساݙی ڳالھ سݨدن۔ ہر بندہ ساݙی ڳالھ نہیں سݨدا۔ کیوں؟ اساں مثبت استعمال کریندے ہیں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ دوستو، اے اڄ دی ویڈیو ہے جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔